وقت دے تقاضے کافی چند منٹ شروع ہے جی۔ تے لمبی چوڑی انتظار دی وجہ سے سارا مہمان بھی میری ذاتی انتظار بھی نہیں۔ ٹائم ہی اتنا ہے۔ میں ہݨ بھاویں جتنا ہی پڑھاں، تساں سݨنا تے۔ تساں سارے نہیں ذکر سݨنا۔ جے تک زندگی ہے سݨنا ہے۔ قبر وچ سݨنا ہے۔ جنت وچ مجلس سݨنا ہے۔ میں کتاب وچ پڑھے کہ جیڑھا مخدوم کونین دا محل ہے، اتھاں امام بارگاہ موجود ہے۔ ذکر تے جنت وچ تھیندا ہے۔ اور حضرت امام حسین علیہ السلام دا ذکر ایسا ذکر ہے، جیڑھا 21 ہجری توں پہلے وی تھیندا ہئی، محشر دے ݙینہہ توں بعد وی تھیندا ہئی۔ بھائی، جنت، محشر توں بعد ہی جنت ملنی ہے نا، کہ وہ جنت وچ امام بارگاہ ہے۔ اور 21 ہجری توں پہلے، تساں تے شہادت دے بعد بیٹھے ہو۔ شبیر علیہ السلام دا ذکر امام حسین دے شہید ہوݨ توں پہلے لوگ روندے ہن۔ اور بنی اسرائیل والاں نے مظلوم حسین دے بہت مجلساں کروائیاں۔ میرے خیال انہاں دے عقیدے نال ساݙا رلدا ہی نہیں۔ بنی اسرائیل والے دے گھر مجلس پئی تھیندی، میں ڳالھ کرݨا نہیں چاہندا، سامݨے آ ڳئی۔ گھر مجلس پئی تھیندی، اڄاں واقعہ کربلا ہویا نہیں۔ مجلس تھیندی پئی ہے، ذکر حسین پیا تھیندے، بندے روندے بیٹھے۔ اتھائیں مجلس دے وچ ہک بندے نے پچھاں منہ کیتے تے ݙٹھس اوندا پتر تنور دے وچ ڈھہے پئے۔ تنور دے وچ اڳ وی موجود ہے۔ تے ایویں ݙیکھ کے نا، پتہ اپݨے آپ آہدے، مردے تاں مر ونڄے، پہلے مجلس سݨساں، پچھے ویساں۔ اس کا تھوڑا جیہا رخ چینج کرو نا، اس ڈبے کا تھوڑا جیہا رخ کرو۔ اس پاسے تھوڑا جیہا مزید ہے، تھوڑا جیہا۔ بس، پہنچے۔ ہݨ آواز بنا۔ توجہ ہے بابا؟ جی ٹھیک ہے۔ میں اتنی انتظار نہیں کراوݨا چاہندا۔ فضائل میں پڑھݨا چاہندا ہی نہ ہوں۔ اے وی حسین دی عزت دا جملہ آ ڳیا تے ذکر دے حوالے نال میں عرض کر ݙتا ہے۔ اور میرا حق ہی نہیں بݨدا اڄ فضائل پڑھݨا۔ جیندے حصے اچ ترائے جنازے ہوون، او فضائل کیوں پڑھے؟ جیڑھے چپ وچ ہے، تساں میکوں اڳے کوئی نہیں سݨا ہے۔ کوئی ہک ادھا بندہ ٹری ہے تاں اوندی مجبوری ہوسی۔ جیڑھے ٻہہ ڳئے ہو، تساں میݙے واسطے نہیں ٻیٹھے، تساں جنازہ واسطے ٻیٹھے۔ جیڑھے روندے پئے، ایہو سوچا ہوسے بھئی او جنازے جنہاں دے اتے اپݨا کوئی نہ۔ جیکوں ہے نہیں آندی کہ بھئی جا تے کرے، توں میکوں جواب ݙے، جنازے ترائے ہوون تے اپݨا رووݨ والے کوئی نہ ہووے۔ میں صدقے، میں لکھ واری جی تہاݙی حیاتی، تہاݙے ٻچیاں دی عمر دراز ہووے۔ دنیاوی غم انشاءاللہ کدے نہ ہووو۔ اجنبی شہر، ݙوہاں پتراں دا ہتھ نپی ودن۔ ہک ہک دروازے تے ونڄ کے آہدن، میکوں پناہ نہ ݙیو۔ اے بڑے وال ہن۔ لوگ دروازے بند چا کریندن۔ جنہاں اکھاں چ آنسو آ ڳئے، سمجھ ڳئے میں کتھوں شروع کراں۔ میں تھوڑا اتنا احساس کر سڳدا اور میکوں اتنا پڑھݨا چاہیدا ہے۔ قاضی دے در تے آ کھڑے۔ فرمایا، توں تاں قاضی ہیں، توں تاں ڄاݨدیں جو مہمان دے کتنے حق ہوندن۔ میرے پتراں کوں پناہ ݙے چا۔ اے آہدے میں پناہ کیویں ݙیواں؟ میری جان خطرے چ ہے۔ سید آہدے چلو پناہ نہ ݙے، ہک ٻئی من۔ اے میرے پتر اتھے اندر چا کھڑا، توں در دے وچ کھڑ ونڄ، میں تیرے سامݨے ٹرداں۔ اتنی دیر انہاں کوں گھر کھڑا جے تے اے ڳلی دا موڑ میں اے موڑ نہ جݙاں میں ٹر ونڄاں، ول تیݙی مرضی، سماویں تے بھاویں ٹور چھوڑے۔ جنہاں دی اولاد زندگی ہووے، جنہاں دی کوئی نہیں، مولا ݙیوے۔ اے آہدے نہیں، اتنی دیر میں نہیں کھڑا سڳدا۔ جیڑھے نال کھڑے ہن، اوہی ہاں بݨائے، عباس دے بھݨیجے ہن۔ وݙے شہزادے بابے دا ہتھ نپے تے ہتھ نپ کے آہدے، بابا، ساݙی وجہ توں میں تاں کھڑا کرے۔ جنہاں حج کیتے بندے میری ڳل سمجھائے۔ ہاں میرا لال، میں ایں واسطے منتاں کھڑا کرینداں جو میں ہک واری اکھیں نال ݙیکھ گھناں بھئی ڳلیاں چ نیوے روندے ودے۔ جئیں بندے دی دید میرے پاسے، وݙا شہزادہ پیو دا ݙیکھ کے، بابا، قاضی دیاں منتاں نہ کر، ہک منٹ میرو ݙیکھ۔ اے میں چھوٹے بھرا دا ہتھ چا ݙینداں۔ بابا، میں عباس دا بھانجا ہاں۔ ایندیاں منتاں نہ کر، میں بھرا دا ہتھ نپ کے ڳلی چ ایں ٹرداں، توں ایں ٹر۔ بابا، توں اپݨی نبھا، قسمت ہے طمع کوں جیندے ونڄ ملسوں۔ میں صدقے، میں صدقے، جی بسم اللہ، میں نوکر۔ جی بسم اللہ، شالا دنیاوی سمجھ کرے نہ لوگو۔ جی بسم اللہ، کوئی نہیں منی، سید ݙوہاں شہزاداں کوں ہاں نال لائے۔ دھی کھووے تاں ایں چویندے یا ایں؟ اے ہن ݙو، انہاں کوں ایں چاہیے۔ ایں چا کے میں کہیں ویلے وݙے کوں چمدے۔ توں رو نہ رو، پتہ او پیو کوں ہے جیندے کول نکھڑدے پئے۔ کہیں ویلے وݙے دا منہ چمدے نے، کہیں ویلے چھوٹے دا۔ اتھائیں آہدے ٻیٹھن، اللہ نندر آ ونڄے، میکوں ٹردا نہ ݙیکھے۔ جملہ آکھاں جیڑھے بندے روندے پئے ہو۔ جیڑھیاں ٻاہیں جدا نہن کرݨا چاہندے، او آپے چھٹ ڳئیاں۔ اے ٻاہیں ڳل اچ چھٹیاں، اے تیں سمائے مٹی تے۔ پلنگ تے نہیں بھئی، مٹی تے۔ وݙے دا ہتھ چھوٹے تے رکھس، چھوٹے دا ہتھ وݙے تے رکھس۔ امان میری حوالے اللہ دے۔ شاید ایں جملے دا وزن تساں نہیں کیتا۔ امان میری حوالے اللہ دے، ماء پیو اوں ویلے آہدے جݙاں پتر دا جنازہ پیا ٹردا ہووے۔ جناب مسلم سما کے ٹر پئے۔ اڄ توں 2 سال پہلے جملہ میں سب توں پہلے چکری پڑھائی پنڈی دے علاقے۔ ٻہوں سوہݨی مکاݨ ہئی۔ میں آکھیا سما کے ٹر پئے۔ وت میں آکھیا مومنو، ایویں نہیں ٹرے جیویں کوئی سما کے ٹردا ہے، بلکہ ایویں ٹرے جیویں کوئی دفنا کے ٹردا ہے۔ منو بھائی، منو سائیں، ݙینہہ جو لہݨ آلا، بلکہ لہہ چکا تقریباً۔ منو نا سائیں، سارا ݙینہہ جو بیٹھا رہے۔ اے نہیں ہو سکدا کہ توں انج کریں تے خالی ولا آویں۔ توں منگ، میں ویݨ دے قریب آواں۔ تہاݙے کہیں دے بچے ہوسن، چھوٹے بچے، انہاں دی کوشش ہوسی۔ میکوں مولا دی قسم ہے، چھوٹا بچہ جیڑھا ٹر سڳدا ہووے، پیو کنے ویندے پیا ہووے۔ میݙا چھوٹا بیٹا ہے، ہر مومن دے پتراں دی زندگی ہووے۔ او جیڑھا میں سفر آواں تاں آپ جتی چا کے میکوں پویندے۔ وت جݙاں ٹراں وت روندے۔ ہک میݙا علی، جیندا جیندا پتر اولاد چھوٹی ہے، پیو کوں ٹردا ݙیکھ تے روندے۔ وت پیو آہدے ایکوں پاسے تے گھن ونڄو، میکوں ٹردا نہ ݙیکھے۔ تے اگر ݙیکھ کے گھنے تاں رووے سہی، تاں وت پیو مطمئن تھی کے ٹردا، ایکوں ہݨے بھیڑی چیسی، ایکوں ہݨے ماں چیسی، چپ کر ویسی، لوہے دا ہاں ای تاں چپ کر، میکوں جواب ݙے۔ مسلم کیا سوچ کے ٹرن، اٹھسن تاں کون چیسی؟ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری، میں لکھ واری۔ جناب مسلم چلے ڳئے، نوکر صاحب۔ یار، ادھر رخ تھوڑی، میرے صحیح سمجھ نہیں آتی، اس لیے کر دی۔ تھوڑا جہا، تھوڑا۔ میرے کو میری آواز سنی، بس ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، بہت بہت۔ توجہ ہے؟ میں بالکل ویݨ دے قریب آ ڳیا۔ پیو سما کے ٹر پیا۔ چھوٹا بچہ جیڑھا پیو کول سمے، تے شام تھیسی تے ݙیکھ کے چیک چیک کرے۔ کئی کئی بچے ضد کرن، آہدن میں اڄ ابو نال سمنا ہے۔ پیو آہدے رواؤ نہیں، اورے میکوں ݙیو۔ پتر سم ونڄے پیو دے سینے تے، تے نندر آ ونڄے۔ وت چا کے جتھے ہی سماؤ چاہو، ذہن مطمئن ہوندے جو پیو دے سینے تے ستا ہویا۔ تے جݙاں اکھ کھلے وت ڳولیندا کیکوں ہے؟ جیڑھے الا سڳدے او الاؤ، زندہ دی ڳل کوئی نہیں، جیڑھے الا سڳدے۔ پیو کوں ڳولیندے۔ اے ایویں ݙوہیں کٹھے جو اٹھے نا تے ایویں سڄے کھاندے۔ وݙا آہدے کیا ڳولیندا، چھوٹا آہدے بابا۔ وݙا ڳل اچ ٻانہہ پا ڳیا تے ݙراکلے خواب ݙٹھے ماں ٹوٹل۔ اللہ درجات بلند کرے، میرا بابا نیاز حسین شاہ صاحب، او پڑھدے ہوندے ہن، ݙوہیں بھرا ٻاہلے ٹرن۔ تھوڑے جیہے فاصلے تے ڳئے، چھوٹا ٻہہ تے آہدے نہ ٹر سڳدا۔ ݙیکھ میݙے پیراں چھالے، چھالاں اچ کنڈے تھی ڳئے۔ میں ٹر نہ سڳدا۔ وݙے بھرا نے انڳل نال لائے۔ چھوٹا آہدے نہ ٹر سڳدا، وݙے ہاں نال لائے۔ ݙو قدم ٹرے، وݙا آہدے تھک پیاں، آ کنڈ تے چڑھا۔ میکوں یاد ہے بابا نے تھئی جملہ ایہو پڑھا ہئی، میکوں یاد ہے۔ ایویں کنڈ تے چا کے تے رو رو کے ودا آہدے، تیکوں کتھ لکاواں؟ میں جنتے ݙیہداں، میکوں بابے دے قاتل نظر آندن۔ بس ݙوہیں بھرا اوکھے سوکھے ڳلیاں چوں سفر کریندے رہندن۔ جتنے بندے روندے پئے ہو، میکوں جواب ݙیوے، کہیں چیز دی رکاوٹ تھئی ہے تے ݙوہیں جھݨ پئن۔ جݙیں کوئی بندہ جھݨدے تے زمین تے ہی آندے۔ ٻولو، میکوں مولا دی قسم ہے، ݙوہیں بھرا لاش دے اتے ہن۔ چھوٹے بھرا ایویں ݙٹھے تے آہدے، اے لاش کیندی ہے؟ اڄاں وݙا نہ ٻولا جو کپے ڳل اچ آواز آئی ہے، تیݙا بابا غریباں۔ جلدی بھڄ ونڄو، متاں کہیں دشمن دے ہتھ آ ونڄو۔ جی بسم اللہ، ݙوہیں بھرا، پیو دی لاش توں گزرݨا سوکھا نہیں۔ یا حسین دی دھی توں پچھ، یا مسلم دی جوڑی توں پچھ، جو بابے دی لاش توں کیویں لنگھے۔ بس بابا ٹر ڳیا۔ ݙوہیں بھرا حارث دے مہمان بݨے، ڳل مک ڳئی۔ سمجھ ڳئے جملے ڈھیر سارے چھوڑ ݙتا۔ ݙوہیں بھرا آئے، حارث دی نوکرانی آہدی، میں تیݙے گھر حسنین گھن آئی ہاں۔ آہدی، سرکار نے انہاں کوں مثال؟ آہدے، تیکوں نہیں پتہ ہے، بی بی رقیہ دے لال ہے۔ وت چین تے رڄدی نہیں، ݙوہاں کوں ہاں نال لائے، چمدے نہیں رڄدی۔ رڄ کے پیار کر کے نا ولا ایویں سامݨے کھڑے۔ اے ایویں اتنے فاصلے تے سامݨے کھڑا کے نا، اے وݙے دو ویندی ہے، وت چھوٹے دو، وت وݙے دو، وت چھوٹے دو۔ ݙیکھ ݙیکھ کے تے ٹھڈے ساہ بھر کے ٻیٹھی آہدی ہے، مر ڳئی ہوسی۔ جیندے ایݙے سوہݨے نکھڑ ہوندے، او کوئی جیوݨ دیاں ہوندیاں۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، کھاݨے تیار کیتے، ݙوہاں شہزاداں دے کھاݨے رکھے، بسم اللہ کھاݨے کھاؤ۔ ݙوہیں بھرا کھاݨا نہیں کھاندے۔ میں تاں نہیں سکھا کھاݨے کوں، لوہاں کوں چائس، جھولی توں ٻاہر ہک لقمہ توڑیس، ایویں کھوائس جیویں ماواں کھویندی۔ ماواں کیویں کھویندی؟ ماواں پہلے چھوٹا کھویندی۔ جݙے چلھے تے ٻیٹھے ہون تے ٻچہ کوں وݙا آکھے، ماں پہلے میکوں ݙے۔ تاں ماں آہدی چھوٹے۔ ماں ہمیشہ پہلے چھوٹے کوں ݙیندی۔ ٻولو۔ لقمہ کھوائس، چھوٹے دا پہلے منہ چمیس۔ لقمہ کھوائس، ٻیا توڑیس لقمہ۔ وݙے دا منہ چمیس، لقمہ کھوائس۔ تریجھا لقمہ جا توڑیندی پئی ہے، وݙے سید دیاں اکھاں وی کوئی ساوݨ دے پرنالے بݨ ڳئے۔ آواز آندی، ہائے غریبی۔ لقمہ ہتھ چوں ڈھے پیا ہے۔ آہدی غربت دے ویݨ کیوں کریندیں؟ سید آہدے مدت بعد ماں یاد ݙیوائی ہئی۔ سید آہدے جݙاں وطن تے ہاسے ماں ایویں پیار کریندی ہئی، ماں ایویں کھاݨے کھویندی۔ آواز آندی ہے ماں دے بعد مسلماناں ایہو جیہے پیار کیتے نو، سب ہݨ پیار بھل ڳئے۔ جی بابا، میں نوکر کھاݨے کھواوݨ دے بعد ݙو بستر بݨائے۔ وݙا سید آہدے ݙو نہ بݨا، بستر ہک بݨا۔ اے آہدی ہیوے تاں ݙو بھرا۔ سید آہدے ٹھیک ہے، لیکن جݙاں مدینے چوں ٹرے ہاسے ماں نال سمدا، جݙاں مکے چوں ماں کوں لکھݨے بابے نال سمدا۔ سید آہدے میݙا اللہ گواہ ہے، ہݨ سمیندئی میں ہاں، اٹھیندئی میں ہاں۔ میݙا بھرا رات کوں ݙر ویندے، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے میکوں ماں ملا۔ جی بابا، میں نوکر بستر بݨ ڳیا، ݙوہیں بھرا سم ڳئے۔ آہدی اچا نہ ٻولائے۔ جیڑھا بندہ کیا تقریر ہونا، ماتمی عزاداراں، ݙوہیں بھرا سم ڳئے، ݙوہیں بھرا ستے ہن۔ ادھی رات دے ٹائم ظالم میں کھاݨا نہیں کھادا۔ کیوں ظالم؟ اے آہدے مسلم دی جوڑی نہیں لبھدی۔ اڄاں ڳلاں کریندا ٻیٹھا جو چھوٹے شہزادے کوں بابا خواب وچ آواز آندی، تھک پئے ہو تاں بابا گھلݨ آوے۔ ٻئی ولا کیا دے بابا ڳل لا، تیݙے بعد رل ڳئے۔ ݙوہیں بھرا اٹھن، وݙا آہدے چپ کر، دشمن دا گھر ہے۔ چھوٹا آہدے ہݨے میں ݙٹھے بابا میکوں ڳل لئی ٻیٹھا ہئی۔ وݙا آہدے اچا نہ رو، چھوٹے کوں روندا ݙیکھ کے وݙا رووݨ لڳ پئے۔ ݙوہیں بھراواں ہک ٻئے دے ڳل وچ ٻاہیں پاتی ہے۔ ویݨ شروع کیتے نو، اور میݙا اے ظالم آہدے جلدی کر، حارث آہدے میکوں مکان دی چابی ݙے۔ اے آہدی میݙے کول چابی کوئی نہیں۔ ایں بے غیرت نے اِٹ نال تالا توڑݨا شروع کیتے۔ تساں میکوں جواب ݙیو، جتنے بندے ٻیٹھے ہوئے، پہلے آکھے تساں رووݨا نہ ہووے تاں ٹردے ہووو۔ تساں ٻیٹھے رووݨ دی انتظار وچ، میکوں جواب ݙیو۔ اپݨا شہر ہووے، اپݨا محلہ ہووے، اپݨی حویلی ہووے، اپݨا کمرہ ہووے، ٻچہ نہ ہووے تے جوان ہووے، رات دے 1 وڄے کوئی بندہ دروازے تے پتھر مارے، وݙا ہی ہووے تاں ݙر ویندے۔ جنہاں دی ڳل میں پیا کرینداں، نہ اپݨا شہر ہے، نہ اپݨا گھر ہے، نہ اپݨی حویلی ہے، نہ اپݨا کمرہ ہے۔ جی بابا، میں نوکر ماتمی عزاداراں، جیویں پتھر لڳائے، میکوں مولا دی قسم ہے، پتھر دروازے تے نہیں پیا لڳدا، وݙے سید دے ہتھ پیا۔ چھوٹے بھرا کوں ہتھ نہ لا، کدے ݙر نہیں میں تیݙا بھرا۔ آواز آندی رو نہیں، میݙے ڳل وچ ٻاہیں پا، میݙا چھوٹا بھرا۔ جی بابا، میں نوکر، میں آہدا رہنداں جو پتھر وݙے سید دے ہتھ پیا لڳدے۔ اللہ درجات بلند کرے، میݙا بابا نیاز حسین شاہ صاحب، انہاں میکوں فرمایا، ٻچڑا انج نہ پڑھا کر۔ میں آکھیا، بابا میں کیویں پڑھاں؟ انہاں فرمایا، ٻچڑا ہزار امیر دے پتر ہووے، پتر دے پیر وچ کنڈا لڳے، ماں دے ہاں کوں پتہ لڳ ویندے۔ اے پتھر دروازے تے نہیں لڳا، پاس دی بھیݨ دے جگر تے لڳا۔ ادھی رات تے اٹھی ٻیٹھی آہدی ہے، میݙا ہاں ݙسیندے، میکوں لٹ پئے ڳئی۔ آواز آندی ہے، ایویں لڳدا ہے میݙے ٻچڑا تے اوکھی بݨ ڳئی ہے۔ آواز آندی ہے، منگو دعا، شل میݙے دھی۔ جی بابا، میں نوکر لکھ واریاں۔ سوہݨی تیاری کر رہے ہو۔ غیرت آلے تالا ترٹ ڳئے، لائٹ ہووے تاں بندہ نظر آوے، ٻولو۔ لائٹ نہ ہووے تاں اکھاں دا کم ہتھاں توں گھدا ویندے۔ اے ملعون اندھارے مکان وچ ہتھ ودا مریندے۔ اچانک ہی تے ݙوہیں ہتھ یتیماں دے سر تے آئے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، سکون دے نال ایویں اکھاں ݙو کرسیاں گھت ݙتیاں۔ ٻولو، کرسیاں ہن؟ جیڑھے روندے پئے اوہے جواب ݙیو، کرسیاں کوئی نہ؟ ݙوہاں بھراواں دی ہک ٻئے ݙو کنڈ۔ ایں بے غیرت نے کہیں چیز نال محفوظ کر چھوڑے۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تیݙا سݨݨا سوکھا ہے، سکھ دی رات ہووے تے گزردے پتہ نہیں لڳدا۔ ݙکھ دا ہک منٹ ہووے تاں سال دے برابر لڳدا ہے۔ پتہ انہاں غریباں کوں ہے جیڑھے ساری رات کھڑے رہن۔ میکوں مولا دی قسم ہے، چھوٹا کے جواب ݙے، کیویں پئی نبھدی ہئی؟ ویݨ کر کے تے کوشش کرینداں، میݙے پیر زمین تک نہیں ویندے۔ اے ظالم صبح دے ٹائم آئے، ستون نال جدا کیتا ہے۔ کجھ پوڑیاں مکان چاہے جیڑھے اولاد والے بیٹھے ہو، ایویں کر کے گھدی جاندا ہے۔ جݙاں دروازے تے حرامی نے ݙوہیں بھرا زمین تے جھڑ پئن، وݙا تلیاں ٹیک کے اٹھے، چھوٹا بھرا ہک ہتھ متھے تے رکھی بیٹھا ہے، ٻیا وݙا کر بیٹھا، کوئی کپڑا ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ آہدے اڄ میݙی امڑی ہووے ہا، میݙے زخماں تے پٹیاں ٻنھے ہا۔ اڄ اساں بندے ودے ہیں جو بے غیرت نے حجر رسالت ݙتا ہے۔ سید مٹی تے جھڑ پیا ہے، ہکل مار کے آہدے اتھاں نہ مار، میݙی ماں دے چمݨ دی جا ہے۔ جتھاں توں مریندیں میݙیاں بھیݨیں چمدے نین رڄدیاں۔ آواز آندی ہے، ظالما میکوں مار، میݙا جی۔ تیاری کرو، تیاری کرو بابا۔ بانیان جھولی نہ لاؤ۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، وتی حرامی مارݨ دا ارادہ کیتا ہے۔ ماتمی عزادارو، جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں مارݨ دا ارادہ کیتا ہے۔ جتنے بندے روندے پئے ہو، ایں مارݨ دا ارادہ کیتا تے عورت قریب آئی، ہکل مار کے آہدے، ظالما نہ مار، جے مارݨا چاہندیں تاں پہلے میکوں مار، پہلے سیداں کوں نہ مار۔ اے آہدے، ہٹ ونڄ، میں قتل ضرور کرݨا ہے۔ بی بی آہدی ہے، مار نہیں مار، پہلے میکوں مار، پچھے سیداں کوں ماریں۔ اے آہدے، ݙسا تاں سہی، توں کیوں مرݨا چاہندیں؟ بی بی دے اڳے ہتھ ٻنھ کے آہدی، میں تیݙی منت کریندی ہاں، پہلے میکوں مار۔ میکوں بی بی بتول دے منہ شرمندہ نہ کر۔ متاں حسین دی اماں آکھے توں ݙیہدی رہی، میݙے ٻچڑے مریندے رہے۔ کیا دی پووے ہا، میݙی دھی دے ٻچڑے بچوا گھنے ہا۔ جی بابا میں نوکر، جیڑھے بندے روندے پئے ہو، عورت آہدی ہے، میݙے تے موت آ ونڄے ہا، اے منظر میں نہ ݙیکھاں ہا۔ اے آہدی ہے، جݙاں میں آکھے جو پہلے میکوں مار، میں سڄے کھٻے ݙٹھے، میکوں کوئی نظر نہیں آیا۔ میں سوچیندی پئی ہاں جو سید کݙے ٹر ڳئے۔ اے آہدی ہے، میں مر ونڄاں ہا، میݙیاں اکھیں نہ ہوون ہا، اے منظر نہ ݙیکھاں۔ اچانک میݙے دامن کوں چھکی آئی ہے۔ میں مڑ کے ݙٹھے، ݙوہیں بھرا ہتھ ٻدھی کھڑے۔ آہدے کھڑے، ساکوں بچوا، اے ساکوں ساری رات مریندا رہے۔ او ساݙا بابا وی توں ہیں، او ساݙی امڑی وی توں ہیں۔ جی۔ انشاءاللہ دنیاوی گمان کدی ویݨ نہ کرے۔ انشاءاللہ دنیاوی گمان کدی ہائے نہ کرو۔ جی بابا میں نوکر، انتظار ختم۔ سیداں دے ہتھاں چ رسیاں ٻدھیاں، ݙوہاں سیداں کوں نال لائس۔ جیڑھے بندے روندے پئے ہو، میں اسے عید دی ڳل پیا کرینداں جیڑھی سر تے آ ڳئی۔ جے عید دیاں مسلمان تیاریاں ودے کریندے، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، چیک کر کے ݙیکھیں۔ جیڑھے غریب ہن، مولا ڈھیر رزق عطا فرماوے۔ شبیر دی غربت دا صدقہ کہیں عزادار کوں مالک کہیں دا محتاج نہ کرے۔ جتنے بندے روندے پئے ہو، غریب دے واسطے حکم ہے، چھوٹی توں چھوٹی قربانی 6 ماہ دی ݙے۔ مالک فرمیندے جو 6 ماہ دی نئیں، پردہ ادھار کر کے ݙے۔ اوندی قیمت اللہ ڄاݨے، مالک فرمیندے میں ڄاݨاں۔ او ادھار دا پتہ ہی نہ لڳسی جو لہہ ویسی۔ جتنے بندے روندے پئے، جنہاں قربانیاں پیش کرݨیاں ہن، تساں ݙٹھا ہوسی، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، میں قربانی کریناں، لیکن میں قربانی گھر دی کݙاہیں نہیں پالی اور نہ ہی کݙاہیں میں پہلے گھنداں۔ میں کوشش کریناں عید توں ہک ݙو ݙینہہ پہلے گھنداں۔ اوندی وجہ کیا ہے؟ قربانی دے آداب بڑے ہن، جیڑھے اساں پورے نہیں کر سڳدے۔ میکوں مولا دی قسم ہے، حکم ہے جو قربانی کوں اڳوں ٹورو، آپ پچھوں ٹرو۔ میکوں مولا دی قسم ہے، قربانی دا لیلا بکرا جیڑھا ہے، اگر نہیں پیا ٹردا، میکوں مولا دے علماں دی قسم ہے، حکم ہے جو اوندے والاں چوں پکڑ کے سختی نال نہ چاؤ۔ اللہ ناراض ہوندے۔ جنہاں دا میں واقعہ پیا پڑھدا، عید دا ݙینہہ، لوگ جانور پکڑی ودے ہن، حارث مسلم دی جوڑی، ݙوہیں بھرا ہک ٻئے دے منہ ݙو ݙیہدے۔ چھوٹا آہدے میکوں ݙسا، کوئی ساݙا واقف کوئی نہیں جیڑھا ساݙے مامے عباس کوں ڄاݨدا ہووے، او جیڑھا ساݙیاں قیداں چھڑا۔ جی۔ جی بابا، میں نوکر، میں نوکر، میں نوکر، میں جی بسم اللہ لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے، جی بسم اللہ، عزادار دا نوکر، غیرت والے دریا دے کنارے تے گھن آئے، آہدے جلدی کرو، چولے لاہو، چولے اوہے ہن جیڑھے ماں پوائے ہن، ٻولو۔ وݙے کول چھوٹا آہدے پہلے میکوں مار، چھوٹے کول آہدے وݙا آہدے پہلے میکوں مار۔ جنہاں دے ذہن اچ اڄے جملہ نہیں آیا، میں جملہ پڑھدا پیاں، وصول کرے تاں میں ݙیندا پیاں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، وت پیا آہداں عید دا ݙینہہ ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، تہاݙے علاقے دے بندے ٻاہر رہندے ہوسن مزدوری تے، ٻچے رہندے ہن، بیٹے رہندے ہن، ماں پیو، میکوں مولا دی قسم ہے، میں آپ خود سݨے، ماں پیو نا اپݨے بیٹاں کوں فون کریندے پورا سال، پورا سال آہدے بیٹا پیسے بھیجیں، بیٹا پیسے بھیجیں، فلاں دا قرضہ ݙیوݨے، پیسے بھیجیں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، جݙاں عید آ ونڄے، وت آہدن پتر پیسے نہ بھیجیں، آپ ضرور آویں۔ پتر آہدے بابا میری مجبوری ہے، میں نہ آ سڳدا۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، میکوں مولا دی قسم ہے، ماں پیو رو پوندے، رو رو کے آہدن ٻچڑا ساݙی نبھ ویسی، لیکن ساݙی مجبوری ہے، تیݙیاں بھیݨیں روندیاں ہن، اڄ عید چنڳی نہیں لڳدی، ساݙے بھرا نہ ہوون۔ تساں میکوں جواب ݙیو، جیندے عید والے ݙینہہ گھر نہ ہوون، اوکوں چنڳی نہیں لڳدی، تے جیندے عید والے ݙیہاڑ کُس ڳئے، تیݙی بھیݨ رو رو کے آہدی ہئی، ہݨ تاں ولو ہا۔ چلو ماتا۔ جیڑھی آہدی عید دی جی بابا، میں نوکر، میرا خواجہ کا انتظار ختم۔ الحمدللہ۔ میں سوچیندا کھڑا ہاں، میں کوئی چیز دا بڑا وہم ہوندا ہے۔ میں کوشش کرنا، ذاکر نام دے میں آخر پڑھاؤں۔ میں بڑا وہم کرنا، میں آہداں متاں میں آخر پڑھاں تے صحیح گریہ نہ ہو سکے، میکوں دل چ ارمان رہندا ہے۔ تساں میکوں ݙساؤ، جنازہ ہووے تے چپ ہووے، سوہݨا لڳدا؟ ایں ڳالھ دا ذہن اچ خیال رکھا کرو، جیندے جنازے تے کوئی نہ رووے، لوگ پچھدے نہیں دا اپݨا کوئی نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، دریا دا کنارہ ہے، وݙے کول آہدے جلدی کر گردن جھکا، جیڑھے بندے روندے پئے ہو، چھوٹے کول آہدے جلدی کر توں گردن جھکا۔ ایں بے غیرت نے اجر رسالت ݙتا ہے، سید مٹی تے جھڑ پیا ہے، اتھے ہی ہے تے وݙے دے ڳل وچ ٻاہیں پاتیاں ہن۔ وݙا آہدے ایں واسطے روندا ہے جو اساں بچدے نہ ہیں، چھوٹا آہدے ایں ڳل کوں نہ روندا۔ آ یاد ڳیا میں جݙاں ٹردے ویلے ماں پیار کریندی رہی ہے، او داسی ہنج رکدی او ساݙے ٻالاں دے جݙاں کندھیاں ݙیندی رہی ہے۔ او کئی وار پوا کے چولا میکوں دی ناراضی۔ جی بابا بہنو، گھر میں لکھ واریاں آکھاں دعا منگ گھدی کرو۔ والدہ واسطے دعا منگو۔ جیندے جیندے گھر تکلیف ہے، دعا منگ گھنو، مقبول۔ جی بسم اللہ، جی بسم اللہ، مقبولیت the time, منظوری the time ہے۔ جی بابا بہنو، کر۔ اے آہدے جلدی کر، گردن جھکا۔ ہݨ وݙے دے کول ہے، وݙے دے کول ہے، ٻولو، اوکھا نہ پیا نا، پہاڑ دے اشارے، وݙے دے کول ہے، جوانی نصیب ہووی۔ سیدہ بی بی راضی، عباس دی بھیݨ دعا ݙیسی آ، وݙے دے کول ہے تے جلدی کر، گردن جھکا، سامݨے حارث کھڑا ہے، وݙے شہزادے دے منہ تے ݙٹھا ہے، چپ کر کے۔ جتنے بندے روندے پئے، وݙا ایویں کھڑا جیویں نمازی رکوع وچ۔ ہݨ میکوں جواب تاں ݙیو جو نکے بھرا دی حالت کیڑھی ہے؟ نکا بھرا انج کر کے بھرا کوں ݙیہدا کھڑا ہے، روندا کھڑا ہے۔ حارث تلوار کڈھی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں تلوار صاف کیتی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں بلند کیتی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں مارݨ دا ارادہ کیتا ہے، چھوٹے دا ٻیا بس نہ لڳدا۔ ہکل مار کے کھڑا تے نہ بچوا سڳدا۔ او بھرا دی مجبور۔ جی بابا بہنو، کر، میں لکھ واری آکھاں، بس انتظار ختم۔ جی بابا بہنو، کر، جیڑھے بندے روندے پئے ہو، انتظار مک ڳئی۔ ایں بے غیرت نے تلوار ماری، سر تن دے نال جدا ہوئے، وݙے دی لاش تڑپدی ودی۔ ایں بے غیرت نے سر چا کے محفوظ مقام تے رکھے، بلکہ ایں نہ آکھا، ایں نہ آکھا، جیندے سہولت ہے تے میں کیوں نہ آکھاں؟ میکوں آکھݨا چاہیدا ہے۔ سر محفوظ مقام تے رکھے۔ ہݨ اشارہ جیویں حق بݨدے میں اونویں پیا کرینداں۔ حارث وݙے دی لاش چا کے دریا دے حوالے کیتی ہے۔ جتنے بندے روندے پئے ہو، میں وت پیا آہداں، ایں بے غیرت نے سر چائے۔ اے سارے قرآن ہن نا، آکھ سڳدا نا۔ جی بابا میں نوکر، لاش رکھی ہے، جݙاں واپس لڳی بابا میں نوکراں، ایندی نگاہ پئی ہے، ݙٹھا ہے، چھوٹا شہزادہ بھرا دا سر ایویں چائی ٻیٹھا ہے، جیویں قاری قرآن کوں چیندے، بھرا دے ڳلے توں خون لہا کے اپݨے منہ تے ٻیٹھا ملیندے، رو رو کے آہدا ٻیٹھا ہے، رات آہدا ہاویں، میݙے ڳل اچ ٻاہیں پا، آہدے تیݙا قاتل ہی آ ڳئے، او میݙے چھڑاوݨ والا۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جتنے بندے روندے پئے ہو، اتنے ہی میں لفظ آہدا رہنداں، چھوٹے بڑوں سے جی، چھوٹے بڑوں سے اثر لیتے ہیں۔ رکی واسطے ڳیا، ہتھ ٻدھی کھڑا۔ کم از کم نماز اتنی پڑھیں، تیݙے ٻچے نمازی تھی ونڄن۔ ایں واسطے رکاں۔ میں پیا آہداں، چھوٹے بڑوں سے اثر لیتے ہیں، جیویں وݙے کرن، اونویں چھوٹے کریندے ہن۔ ہݨ پہاڑ تیݙا اشارہ پیا کرے نا، جتنے بندے روندے پئے ہو، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، حارث آہدے میں وݙے سید کوں آکھا ہئی جو سر جھکا۔